للتنويه، هناك فرقة التراث العراقي لصاحبها الأستاذ ضياء العراقي. أعاين على الدنيا من النهايات، بلا جف ظل لون جف وذنجي. أعاين على الدنيا من النهايات، بلا جف ظل لون ظل، وجنت أوضح من ندم نشوة انتهت بيك، وأصغر من سمة جثتي. تعب قد العمر حتى آخر الخوف، أو حيرة جرني من كل شي العزلتي، أو حيرة جرني من كل شي العزلتي. النور ينبثق من بين أنامله ليضيء دروبنا شعرا وألوانا وأنوارا. من النور حيدر النوري إلى ضوء الديوانية وهلالها، الشعر المتألق والحبيب دائما حيدر هلال. السلام عليكم ورحمة الله وبركاته. أيها الحضور البهيج، تعودت عندما أكون مسافرا أن أقصر صلاة الشعر بركعة واحدة، ولكني نويت اليوم أن أصليها في محرابكم تمام، ولكن أجهدكم طول المنهاج، فهل أقرأ أم تعبتم؟ أنتم بردتوا. هسه أول مرة خندف فيكم يقول: ألا يا من نويت تعود شتان، ألا يا من نويت تعود شتان تاني وأمهات الراي، شتان حدر ضلع اليال شباط، شتن تعال اشعل مواقد نار بيه، يصب دمع على خدودي من اشفاه على اللي يستخف عقلي، من اشفاه يمين الله اذا لقفه، اش ما بيه الرحيق يدير بيه، وحبيبي حبيب اضرم جوا قلبي وقد لا وقد يرضى بما انوي، حبيبي حبيب اضرم جوا قلبي وقد لا وقد يرضى بما انوي، وقد لا ليلا اغلق ابوابه وقد لقميصي من قبل والتهمه بيه. هسه حميت انتم. حبيب اضرم جوا قلبي وقد لا وقد يرضى بما انوي، وقد لا ليلا اغلق ابوابه وقد لقميصي من قبل والتهمه بيه، وبارد بارد ماي قلبي يسيس بطرواك، وضلوع النهر جرفين مد الروح بالطول، خلق نيسان يتناثر على القداح، يعزف بالندى الخدران ترنيمة بلابل سهراها الشوق ما تعرف بعد شو تقول، غنت للفراش احزانها من بعيد، بلكي على العبير تلوح وتفك ريج هالمعسول، حسيتك صدع للبال يتبادر بذهن طيوف، وامتانع لشاط صباي شب الطول، وعليك ترعرعت سباح يغرق ويخضار الروح، يرضع من رحيق شفاك داير حول. وركعة الختام إلى ثورة تشرين وشهدائها، وآسف لن أطيل. نعم، لا والله ما أنتم تعبتوا، أنا متأكد. خير إن شاء الله نرجع، إذا عندكم ماهس نرجع. من طلعنا هدلت متون الشوارع، وشيع الدخان عطر أول شهيد، الورد بحضانه ملتف، يشتم أحلام الشباب ويقرأ للراحل نشيد، لا نريد لا نريد. ذولا مدري منين اجونا، وبعلم ساري عوجه باقوا الثورة من اهلها وعلقوها على البريد. لوحة سودة تسعر احرار المدينة بسعر دفعات الرعاية، وفلس واحد ما يزيد. وشال شطنا الرب روحه، دقها على القاع المدخنه وما طفت نار الفساد. الشعب ما بيده حيله، مرة واحدة بكل حياته غازل عيون الكرامة ونام بحضان المقابر، وظلت مشرعة السجون. بس قبل خرس المشانق هسه صاير عندها صوت يكسر عيون المسامع من يفوت. واحنا من وضع السكوت صرنا مثل الباقبوقه، نخاف اسكت لا اقول. صوت جهنم علمونا شلون نسكت، علمونا الما علينا ما يصير، ننتظر موعد سفرنا وبالنجف عندنا سفير. صوت جهنم علمونا شلون نسكت، علمونا الما علينا ما يصير، ننتظر موعد سفرنا وبالنجف عندنا سفير. وصار المغيسل سفارة هناك تستقبل جثثنا، وريحة البارود للي يعبر جواز. وهدية لكم لأنكم طلبتم أن أقرأ. أنت طعمك تين وحضانك حرير، ولمعة الياقوت لشفافك مدى، وانت علمت البلابل عن نشيد، صوتك على الناس غبشة تردده، بحر عينك بسمه وظل وأمان، يقضي عمره يغوص كل من شاهده. وجهك يلخص المواسم باختصار، ماخذ استثناء من كل قاعدة، يطرح بأيلول خدك برتقال، وتمطر بتموز وجناتك ندى. وجهك يلخص المواسم باختصار، ماخذ استثناء من كل قاعدة، يطرح بأيلول خدك برتقال، وتمطر بتموز وجناتك ندى. سر بنات الكون الله ملخصه بيك، يعني بيك انت الانوثة مجسده، بين خصرك والصدر شمرة زمان، والفصول بهالمسافه ممددة، بين خصرك والصدر شمرة زمان، والفصول بهالمسافه ممددة. وانا هايم جيت ادق باب الربيع، بلكي روح بالخريف وممرده، بي غابه هروش. وانا هايم جيت ادق باب الربيع، بلكي روح بالخريف وممرده، بي غابه هروش مليانة خضار، بس اريد جفوف تمسح للصدى. وانا والحيطان تلتف بالظلام، وانتي والبيبان كلها مسددة. يا زليخة شبيك حركت السكون، قوة روح على المشاعر صامده. يوسف الصديق جبريل ببرا، وانا بس ابليس جانب وحده، وانا بس ابليس جانب. شكرا جزيلا أيها الهلال، شكرا جزيلا أيها الحبيب.